پوري ملڪ جيان نوشهروفيروز ۾ به عيد ميلادالنبي جي سلسلي ۾ انجمن غلامان پنجتن پاڪ عيد ميلادالنبي ڪاميٽي پاران 14 ساليانه عظيم و عاليشان محفل مدني عيد گاهه ۾ زير نگراني صدر Haji Saleem Bhatt, general secretary Shahabuddin Khokhar, Haji Yaqoob Wagan, Muhammad Amin Bhatt, Waqas ur Rehman Jokhio, Sajid Ali Mallah, Imtiaz Ahmed Bhanbhro, Nizam Uddin Ajan جي ٿي گذري، جنهن ۾ ملڪ جي مشهور نعت خوانن عنايت الله قادري، بلوچستان قاصر نواز قاصر، حافظ اياز نعتون پڙهي محفل ميلاد ۾ ويٺل ماڻهن کي جهومائي ڇڏيو. خاص خطاب پير ڪرم الله الاهي المعروف دلبر سائين علي مرتضيٰ لوڙهائي، فقير اسد الله لوڙهائي خاص خطاب ڪيو، جڏهن ته ذڪر الاهي شهاب الدين لوڙهائي پڙهي محفل ميلاد ۾ ويٺل ماڻهن ۾ وجد طاري ڪري ڇڏيو. ان موقعي تي عنايت الله قادري دلبر سائين چيو ته انجمن غلامان هر سال جشن عيد ميلاد النبي جو پروگرام ڪرڻ تي صدر محمد سليم سميت سموري ٽيم جس لهڻي اسان جي دعا آهي ته هن سموري ٽيم جي عمر دراز ٿئي ۽ مصطفيٰ جي ميلاد ملهائيندا رهن. سبسڪرائب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.